قلتها لها مناسو أنا ولا معك سنين سوتي يتحازو ويكام سناي فاميلي ويتفضل عوافيت كلاتنا نايل منا وهدت بالجو هزبنا عبد قلب ستت عقل صدقنا كان خعبت فلتت كانت يدينا نورا من سنت بكيسا نغلو تعقوف كتسكن كتكي كسانا نعلوف ما سنت بكيسا نغلو تعقوف بخلتو كله قصاته كمنا يدماتن نغلو تترنا كتاتح بايتا ولدونا أمازن الصاتح حلنا نكتو أمازن نكتو سلام كبرات تخططتي مدب محسن نلومون مسمى تسفهم قاشان حزنكم كريم لنا فيلمي مدب جمرنا ممر تسفهم مسنا بسو خلادي خو قد فاي ممر تسفهم نبا قد فاي رايت كبرتي هابلي يغني لي مجمرسا ناب كمزي زامسله كبر بوتان كبر بلاتفورم أدل سلازهابكم سلازعدمكم بتعمي يمسكنكم يغني لي نقص مس بزحو أبالاتنا أي محتسن تخطاتلتنا محتسن بخال أقاطعميتات لالي نيري حتر زبالة سمي تسفى مهرت قبر مدهني بحال تسفى مفلت I think بأندي تنكل التسلسل فلت ألن من قدتات بتعميلات عبابي أقولعو أبسدت كدم حجي 10 عمت جيرا زلا مزحف مسز بتفاليت بدحريو سلمات كابو خا زالو من الزراره بلا بين منشأ بروتوكول مصحف كاب انجلش ناب تغرينيا ترجمه معفشو اب ريفيجي كونسل كاي سرح اتي ماكل سلطنا خالني ميلعوت ماكل سلطنان موكاسن ميلعوت زبل اب سلطنا بولقاو عبيت اب تعبابيا قلعو اب وفر اب ابايتي كاني ننطف مالتيو سو بحصر زبلت زيات مسل كبرت حوالي تسمع حوالي بتاع ميتيناتك أنا كابتن تعذبت خويني حتى كم هنا تسي بتاع بس لزبلني من البات إن حتى تعذبتي أزقي لك حتى كله بس لزبلني بخلي يكون حجزني فما بحطه أب كومنت صحفوا له يخم تزيدك محطه قد ما جمرتها حطوا تذكرنا نفس لنا بتحطه جمر مالتي تصفهم حونا ما جمرتها دكتور باتريك نمشيك مني وربح ترابي لك بزعبو مال الغنار الراي دكتور باتريك نمنشك بعد ما عبي لوميوم اب سمانياتات دكتور كوينوم سراح زسرح زنبرو ابويم مس بعلت بيتهم كوينوم يمنتا مصحف صحيفه معنا زاناي نمنشك بروتوكول باب عالم زبركتو ابركتو خاني مودعتا زيبلو بزح ابركتوتات سلازخونه اتومي لك يገልጾም afqduላይ ስለዚህ አታኽብሎም ድፍረት ኮይኑ ስለዝስማዓኒ ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ኣቱም ክብሎም ደስ ይብለኒ በቲ ባህልናን ስነ ምግባርናን ማለት እዩ ዶክተር ነመንቸክ ኣብ ሰማንያታት ብናይ ውሽጣዊ ሕማም ሓኪም ኮይኖም ተመሪቖም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ካሰሪሖም ከምኡን ኣብ ዝተፈላለዩ ዩኒቨርሲቲታት ሌክቸረር ኮይኖም ሰሪሖም እዮም ኣብቲ HIV AIDS ብጣዕሚ ገኒንሉ ዝነበረ ግዜታት ካብ በዓል 87 ጀሚርካ ንዝነበረ ግዜኦም ከዓኒ ካብ ውሽጣዊ ሕማማት ምስራሕ ሓሊፎም ኣብ ናይ ን-HIV AIDS መድሃኒት ኣብ ምርካብ ዓብይ እጃሞም ዘበርከቱ ብዙሕ ሽልማታት ክሽለሙ ዝበቕዑ ዓብይ ተመራማሪ
بدحريتي ناتوم أبتي ناي HIV أمركاب زكايد ومرمر كأني ناتوم ناي HIV AIDS فاونديشن أقيمهم charitable زخونة تكال جيروم نبزح بيت حمام ستدقعو ويبت غونتا ستدقعو سبات بولكم يحجزو نيرون بيت ناتوم فاونديشن مالتي بلالتي معلتا وسرحو HIV AIDS مدهانيت متصانحي مالت زي نفلتو متصانحي مدهانيت اندا معبلة مسكدة خاني قبل التي أو سرعة autonomous nerve زبحال أبتي ناي متنتات ناي أكالاتنا نتوم تتكمت ناي مدهانيت حادقاتات كورد اللهم مسرعيو وي ناتو ناي قدناوي سعبين مستعزو خاني نسو زلو صقم زسعبو صقم تماراميروم أبتي ناي autonomous nervous system زيادة كدهبو جميروم مالتيو إزي مصنعات إزي نبزح شلماتات كم زوسدون نبزح شلماتات كم زرقحون غيروم بعالم كعبي زنان تفلات إنتن رخيبهم مالتيو بدحريقو أبناي دق سبات ناي معاناتو مخنياتو تاناي قدم زنبرت مويقوم ناي وشتاوي حمامات دكتور يمنيرو اتي مس ناي HIV AIDS مدهانيت تأساسروم كاني عبر مصنعتات ابناي autonomous nervous system ابتناتنا سرعة النيرف ناي حنقولنا ناي بستفالالي كفال اكالاتنا زلو نيرفتاتن بو سبيشالايز جيروم سلازنبرو زي ناي معاناتو طعنا مسقات بكتيريوم بالتأساسر مس ناي معاناتو طعنا بالتأساسر ابتي سرعة متنتات ناي حنقول ويكا ابتي نيورونس زلو وسعبين كاني تصنعو جميروم نسوخ اني نبزح ناي امرو طعنان نبزح ناي ابيت من مزبالاتن ناي اوتيزم كونتن انقي كم زخونه بصيحمو مالتيو شعو نازم سبصحو بزح مصنعتታት አካይዶም እዛ አነ ተርጊመያ ዘለኹ መጽሐፍ ቀዳማይ ሕታማ ኣብ 2019 ናውፅዮማ ተኻለይቲ ሕታማ ከኣኒ ኣብ 2021 ሕጂ ድሕሪ ቅድም ቁርብ ዓመታት ሕቲማማ ማለት እዩ ነዘን መጽሐፍ እዚኣተን ምስሕቶሙ እቲ ኦፍ ኮርስ ናይ ነመንቸክ ፕሮቶኮል نبزح سب كسر حلو ريوم بزح كأني تعويتهم حكويسهم مالتيو أنا خامس دكتور مس دكتور نمتشك دا انتا إلي لخوم أبيت رخيبكم قال زبهال نجر كأني كمت بحريا وخينو يسمع عنه مالتيو مس دكتور نمتشك أبزا مصحف زي أينا تلالينا كن الله لخلنا خاني تا مصحف بزح سب صبوق تقبلنا تركب سلازر أخوة أنا كترجم عدلي اليوم بحرك ترجم عدلي مسبلكوهم بزعباي بزح كفلت ونيروهم تزي انت ايوتي نايق أنق انجليزينيا خلت كا اتي نايق أنق اتقرينيا خلت كان بقعت كان اتي روبوت ديخا ولا سبت الزارب النازل لخا كله نجر تشك قبرو سلازنا برام درجة 4 ورحي 5 ورحي زوا سادة من مللاس نيرونا مالتيو ناتي متصريات كله جيروم كابتا proof of address كابتا دراشاي جميروم باسبورتي سرحي قاله and then كدحنا إذا مصحف قدم حجة صحفكم مصحفتي كله مسرعيو اوكي كاتسلو إلو مني مالتي حرنا مزوم ساب أينيش تيكلا ليكم زدل حنتنت بكي غسكوا خحلف زي دلي أمو انتا إخم تخفلوني ناي نمنشك بروتوكول ترجيمة ندحرك شات أخويني نابز بخقربان ندحركويني حتى وخفليت علىكم ديو لازم إشتي هزبي نسخة قوانا زغلو تعالى تقبر زلخا مخنياتوسي وحد هزبي إيو خابو خاخن دي سبي خجاز ألكا سلازس كاباخاس كابزس جنزباي أي حتى تني نعخاخ ما انترخبر له نجار سلازي كوانا إيلوم سازن هزبي ارتراخ أني بناتسا والحنت نجار نايمة ترقام كفليت زبالكي حتتنا بناتسا ناي كوبي رايت مالتي تواهيبون ناخم هزبي سلازي تاتصبق تقبرهم كأن هزب خم محلال فهم يدلي انت زخفلونا نيروم ابتل الازاز شات اخ او قام وسخ كلنا نيروم علتي انا سلازي نساتهم سلازي يخبروا لنا انا خاني تي زقبا تاشم غيره يزرقها اللخو مالتي حتى من نفتي قال عرست متوي
دحراي من البتاعت موداتا كنت قاعد صار نخا إذا مصحف كاري كرخبا خلو بخمي كرخبا خلو عبد الله عالم زلو مالتي كنت قاعد صار نحط نخا عم نتوقع زي ما أنت كاين يرصع مالتي كم بتوقع أنا كمو نتعذبتي نظام سلاي كن كف لهم نحرقنا نظام مصحف كن كذا كن لنا ماني أتوسي وسي تعرف مالتي نحر عم بيبنا نحر عم بيبنا إن خاني نزي ناتو مسعر خون سما زخون دلو مالتي أوكي تبغى نفتي رسنا خلاتو كم زوت قلت صراحة تا مصحف أقداسيت يا أنا كم ببغى ما انتهنتي الله نظام مصحف كترجم من تايدر خا تسمعونا واو very interesting قدحسن ጽብቕቲ ነጥቢ መቸም ብሓዘን ዝዛረቦን ዝገልጾን እዚ ዘለናዮ ግዜ ኣብ ሕብረተሰብና ናይ ኩነተ ኦቲዝም ኩነተ ADHD ከምዚ ልዑል ዋዒ ኣዝዩ ትሑት ኣድህቦ ምህላው ወይ እውን ኩነተ ትሑት ኣድህቦ ምህላው ወይ ከዓ ምስጋን ናይ ምምሃር ምድንጓይ ወይ እውን ምምሃር ጠጠው ምባል ምሻሎት ናይ ምምሃር ዕቤት ሓበሬታ ምእካብን ሓደሽቲ ክእለታትን ኣብ ምኻል ኮምፕሊትሊ ጠጠው ምባል ዲቨሎፕመንታል ኣሬስት ማለት በቃ ደው ይብል ማለት እዩ እዞም ነገራት እዚኣቶም ብዝተፈላለየ መልክዑ ዋላ እውን ናይ ቋንቋ ክእለት ቋንቋ ጥራሕ ቆልዑ ዘይከማዕብሉ ይኽእሉ ገለ ኣብ ዝኸድናዮ ምትእኽኻብና ኣብ መስጊድ ንኺድ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ መርዓ ንኺድ ኣብ ጥምቀት ኣብ ናይ ስድራ ቤት ምትእኽኻብ ኣብ ዝኾነ ቀደም ብዘይነበረ ደረጃ ብዝሒ ናይ ኦቲዝምን እዞም ዝጠቕሶም ዘለኹ ኩሎም ናይ ቁልዕነት ምንብንዝባላትን ኣብ ሕብረተሰብና ብዘሰንብድ ብዝሒ ይኸይድ ኣሎ ኣብ ስደተኛታት ብሓፈሽኡ ኣብዚ ምዕራብ ሃገር ዝኣቱ ዘሎ ስደተኛ ሕብረተሰብ ከዓኒ ከምኡ ከምቲ ናትና ብብዝሒ ይረአ ኣሎ ኣብቲ ናይ ፃዓዱ ወይ ኣብተን ምዕራባውያን ሃገራት ንኣትዎ ዘለና ሕብረተሰብ እውን ብመጠኑ ይረአ ኣሎ እዚ ናትና ብስትረስ ዝተመልአ ጭንቀትን ብዙሕ ፀቕጢ ዘለዎ ሕብረተሰብ ቦትኡ ገዲፉ ኣብ ምምዝባል ዘሎ ሕብረተሰብ ጠንቅታት ናይቲ ኦቲዝም ኤግዛክትሊ ኣብ ሕብረተሰብና እንታይ እዩ ዘብዝሖ ዘሎ እኳ ደኣ ኣብዚ ክዛረበሉ ዝኽእል ጭቡጥ ዝኾነ ሳይንሳዊ ዝኾነ ስነ ፍልጠታዊ ዝኾነ መደምደምታ እንተዘይሃለወ ሓደ ብዓይንና ኣፍጢጡ ዝረአየና ዘሎ ነገር ግን እቲ ናይ ኦቲዝም ይኹን ቶም ካልኦት ናይ ቁልዕነት ምምዝባላት ኣብ ውሽጢ ሕብረተሰብና ከም ኣዝዩ ዘሰንብድ ተላባዒ ኩነታት እዩ ዝኸይድ ዘሎ ቅድሚ 50 ዓመት ምናልባት ኦቲዝም ዝብል ቃል ሕብረተሰብና ኣይፈልጦን ነይሩ ይኸውን ኣይሰምዐን ነይሩ ክኸውን ይኽእል ሎሚ ግን ድሕሪ 50 ዓመት ኣብ ዘሎ ግዜ ሎሚ ማዓንቲ ክንዛረብ ከለና ግን ነዞም ኩነታት እዚኣቶም ዘይፈልጥ ዳርጋ ሰብ የለን ኣብዚ ብስደት ዘለና ሕብረተሰብ ኣብ ከባቢየይ ኣነ ብፍላይ ከዓኒ ናይ ማእከል ስልጠና ሜላ ዓወት ከም ምህላው መጠን 5-6 ዙራት ስልጢነ ኣውፅኤ ኣሽሓት ዝኾነ ሰብ በዚ ኮርስ ሓሊፉ ዳርጋ 25% ካብቶም ተምሃሮ ወለዲ ማለት እዩ ካብ 25 ክሳብ 30% ካብ 25 ክሳብ 35% ሚእታዊት ናይቶም ተምሃሮ ብኩነተ ኦቲዝም ዝተጸለዉ ወይ ብኻልኦት ናይ ቁልዕነት ናይ ምምዝባላት ዝተጸለዉ ቆልዑ ዘለዎም ኩነታት ዘለዎም ስድራ ቤታት እዮም ምስኦም ክትዕልል ከለኻ ምስኦም ክትዛረብ ከለኻ ናይ ብሓቂ ልብኻ ኢኻ ትስበር ዘለናዮ ኩነታት ብጣዕሚ ዘሰንብድ እዩ ካብኡ ሓሊፉ ከዓኒ ኣብ ከባቢየ ኣብ ዝነብረሉ ከተማ ዘሎ ሕብረተሰብ ብብዝሒ ክጽሎ ይርኦ ኣብ ስድራ ቤተይ ከዓኒ ምሻሎ ኤክስተንድድ ዝኾነ ተውዓተ ወለዶይ ዲኻ ክትቆፅር 3 ወለዶይ ዲኻ ክትቆፅር ኣብ ስድራ ቤተይ ዝበሃል ኣነ ዘመደይ ዝብሎ ደቆሞይ ደቂ ሓትነ ደቆሞይ ገለ ኢልካ ትፅብፅቦ ዘመድካሲ ኣብ ኣዝዩ ብዙሕ ገዛውቲ ዝኹነታት ይኣተኣታትዩን ይፀሉን ኣሎ ማለት እዩ ሶ እዚ ከምዚ ምህላው ኣብ ሕብረተሰብ ብጣዕሚ እንዳሰከፈና ኣዝዩ ብዙሕ መፅናዕትታት ከካይድ ተደሪኸ
level 2 level 3 understanding autism ዝብል ኮርስ ወሲደ ኣዝዩ ብዙሕ መፅሕፍትታት ካብ ናይ ዶክተር ነመንቸክ ዶክተር ሮበርት ሜለሎ ካልኦትን ፍሉጣት ኣብዚ ዓውዲ መሪሕ ተራ ሒዞም ዘለው ፍሉጣት ዶክተራት ኩላቶም ናቶም መፅሕፍቲ ከዓኒ ኣንቢበ እቲ ኣብ ክትባትን ምስ ክትባት ዝተኣሳሰርን ዘሎ ኮንስፒረሲ ቲዮሪ ማለት ኣሻማዊ ዝኾነ ገሊእ ሰብ ናይ ኦቲዝም ጠንቂ ክትባት እዩ ዝብል ሕብረተሰብ ኣሎ ገሊኡ ሰብ ከዓኒ ነኖ ክትባት ኣይኮነን ዝብል ኣሎ ኣብ ማእኸላይ ዝረግፅ ከኣሎ ክትባት ምስ ገለ ኩነታት እንድሕር ኣጋጢሙ እወ ብፍላይ ምስ ናይ መዓናጡ ባክቴርያ ምምዝባል እንድሕር ኣጋጢሙ እወ ዝብሉ ኣብ ማእከላይ ቦታ ዘለዎም ኣለዉ ማለት እዩ so ንኹላቶም ከኣፅኒዐ እዮም ንኹላቶም ኣፅኒዐ ናይ ኩላቶም መርገፅ ርየ እታ ናይ ብሬን ባላንስ ዝበሃል ኣሎ ዝተፈላለየ መንገድታት ኣሎ ናይ ኦቲዝም ይኹን ካልኦት ኩነታት ንምቕልባስ ወይ ከዓ ናብ ንቡር ንምምላስ ዝግበሩ ነገራት ኣለዉ معاتهم كأستفعل وصحفات استفعل عليه حبريتها استفعل عليه استمرتات تخاتيلا مالتي أب كابو تبجيسه أب حبرته سبنا of course إذا ناي دكتور نمشي بروتوكول إذا background زي متحف مالتي نسا حبرته سبنا نتأب أزل تحسته قاليو بإذنه قاليو برأسه قاليو بإجره قاليو بخبره قاليو بخلي تحيزه متشم نتحبرتها يتكملوا صنيحه عزبو خلخو نتحبرتها درجة فرق سب حيزوه فرق محاسك أني ولا حنتي تغمية بلون سب تشرم رام زخونة حبرتها تبرار حبرتها نتي أبتمت حف ملؤ زلو تحسو كي تردد تبرار حبرتها حيزو كندب قبو زدك أملو بجيك أخدك أملو خاني يعزب نيرا مالتي سو تا أنا حنتي زوسر كواسو قمتي تا نختر قمز درخت الدرخيت مالتي حبرتسبنا زي فلتو بزح حبريتها فمزلوه رداك إلى مالتي سو أنا زي قلنا وحلافنتي كتكون زلوه أتي أبزمت حف زلو حستو بتا تردو أنقوا بتك على النمت أن بعلو كابجافنا بجاف أنبيبو ترديو إزيز شجر زلو خفال حبرتسبنا كردا هلاي تحستونا إذا متحف كلتي قدامي كمو عينت كنت زقات أمم قول عند حر اللو غينو اتناتهم كنتات كما يجير كان ابن برتمال سوي اتخل ايتخاني كمو خي قاتم زوم بحجز والدو بملؤم تولدي كمو خي قاتم انتاي ادما مدلوات كقور اللوم انتاي سقومتتات كوستو اللوم كأن تقلت سازي ابتا ادما استسفالو كابت زبلا مخنيات تي ارستا مالتيو ابتا ادماس تسفالو كاب زبلا مخنيات نزمت تولدي كنكالا خلو ملؤ بملؤ كنكالا خلو تسفا سلازلو ابتا ادماس تسفالو توهيلا مالتيو ازي ابتا ادماس زلو تسفا نتي كابلوم عنتي جميرو قولعك ولد مدب زلو كل تولدي نعااتو كيسو اقديمو كله خجبرو زقبو نجارات اندحر جيرو كتحجزو خن تخيل سلازا امنو دكتور ابوي دكتور نمنشي انا خاني اتناتهم امنت اتي ابو زلو تحستو خبجافنا بجاف بعقمي تا قنق انجليز تماهيره اب ناتي ديجري بانجلش ميجر يعني را مجمرسا so translation interpreting قال زبحال كله نجارات بيسرحلو نيره كاب ناي قنق انجليز ممرقن ناي قنق انجليز ممهرن مخان حليفه زحلفه 20 عامات عبيله اب عد انجليز تقميط اللخو مالتيو كاب حليفه خاني اتناي سنه صحف ناي مصحف ناي مترجم ناي قال تمرت سلازنبرن نتا تمرتي كاني اب قمت كاتوا خطقمن لايله تطعيملا مالتيو خالاي بقى بزو حسب نتا مصحف انبيبه زغلص كل سب بجخبا ترجمه እንዳተባሃለ بسبات ዝነበረን ምትብባዕ ከኣኒ ናይ بحقي 75% ካብቲ ዝረኸብክዎ ሓይሊ
ካብ ውሽጢ ዝመጽእ ሓይሊ ኣይኮነን ነይሩ ካብቲ ሕብረተሰብ ዝመጽእ ሓይሊ እዩ ነይሩ ተርጉመልና እባ ብትግርኛ እባ ካብ ጫፍ ናብ ጫፍ ቀርበልና እባ ገለ ዝበሃል ነይሩ ስለዚ ናይ ህዝበይ ለበዋ በቲ ሓደ ናተይ ናይ ውሽጠይ ድርኺት በቲ ካልኣይ ሳልሳይ ከዓኒ እቲ ኣነ ዝረኸብክዎ ዕድል ከም ተስፎም ናይ ቋንቋ እንግሊዝ ጽቡቕ ክእለትን ፍልጠትን ምርካበይ በቲ ኩሉ ዝተጓዓዝክዎ ጉዕዞ ማለት እቲ ቀዳማይ ዲግሪ ብኡ ምምራቐይ ናይ ቋንቋ እንግሊዝ መምህር ምንባረይ ነቲ ግራመር ገለመታት ምርዳእ ማለት እየ እንደና ኣብ ዓዲ እንግሊዝ ከዓኒ ናብ 20 ዓመት ዝጽጋዕ ኣብ ናይ ቋንቋ እንግሊዝ ዝዛረባ ሃገራት 22 ዓመት ተቐሚጠ ማለት እዩ ሶ ፍርቂ ዕድመይ ሶ እዚ ብምሉኡ ተደሚሩ ከዓ እዩ ናብቲ ስራሕ ደሪኹኒ ማለት እዩ ክብረት ሃበልና ጽቡቕ ኣገላልጻ እዩ 22 ዓመት ተቐመጠ ኣብ ዓዲ እንግሊዝ ከምዚ ኣክሰንት ክዛረብ ከቢድ እዩ ምክንያቱ ትግርኛ ሓዋላ ቀዳማይ ሕጂ ዝመጽኻ ኢኻ ትመስሎ ኣብ ዓዲ እንግሊዝ ክትሪኦ ከለኻ ثانك يو أزي أمسكناك ክብረት ሃበልና እሞ ናብቲ ታሽሙ ክንኣቱ ከምዚ ክትገልጾ ፀናሕካስ ብዙሕ እዩ ሰብ ዘውሪ ምክንያቱ ኣፍልጦ ዘይብልና ገለ ጫፍ ሰሚዕና ገለ ኢና ንዛረብ ግን ዓቕሚካ ገሊስካ ኣለኻ ናብቲ ትርጉም ክትብሎ ፀናሕካ ከምኡ እውን ቀዳማይ ዲግሪ ሳልሳይ ዲግሪ ወሲድካ ነርካ ካብቲ ቤዝ ኣፍልጦ ስለ ዘለካ እቲ ልዕሊ ዓቐን ምርባሕ እቲ ባክቴርያታት ናይ ኣብ ቀጢን መዓንጠ እንታይ ማለት እዩ ማለት ገለ ሰብ ዘይፈልጦ ዘሎ ነዛ ኣብርሃና ተስምሐውና ያ ጽቡቕ እዩ ጽቡቕ ትሕቶ ጠንቂ ናይቲ ኩሉ ነገር እቲ ምርባሕ ናይ ባክቴርያ ኣብ ቀጢን መዓንጣ እዩ ሰው ኣብቲ ሼር ክገብሮ ደስ ይብለኒ Okay, here we go. So I hope ትሪእዋ ኣለኹም እዛ ስእሊ ወይ ዲያግራም ያ ግርም ሶ ሕፅር ዝበለ እዚኣ እንድሕሪ ገሊፀያ ንኩሉ ብዙሕ ነገራት ክተብርሃልና እያ ማለት እዩ ሶ ንቡር ሚዛን ባክቴርያ ሻምብቆ ቀጢን መዓንጣ ከምዚ ንሪኦ ዘለና ኢና ስለዚ ኣብ ላዕሊ ከስዐ ኣሎ ካብ ከስዐ ቀፂሉ ቀጢን መዓንጣ ኣሎ ካብ ቀጢን መዓንጣ ቀፂሉ ከዓኒ ነዊሕ ዝኾነ ክፋል ገፊሕ መዓንጣ ዝበሃል ኣሎ ማለት እዩ ኣብ ንቡር መነባብሮና እዚ እዩ እጂ ንሕና ከም ደቂ ሰባት ኩሉ ግዜ ክንርድኦ ዘለና ምሳና ዝነብሩ ኣብ ኩሉ ክፋል ኣካላትና ኣብ ከባቢ ዕንትና ዝነብሩ ናይ ዕንቲ ባክቴርያ ኣለውና ኣብ ኢድና ዝነብሩ ናይ እዳው ባክቴርያ ኣለውና ኣብ ገፊሕ ኣብ ቀጢን መዓንጣ ዝነብሩ ናይ ቀጢን መዓንጣ ባክቴርያ ኣለውና ኣብ ገፊሕ መዓንጣ ዝነብሩ ከዓኒ ናይ ገፊሕ መዓንጣ ባክቴርያታት ኣለውና ሕጂ እዞም ባክቴርያታት እዚኣቶም ከምቲ ንቡር ክነብሩ ከለዉ ከምዚኣ ትኸውን ማለት እዩ ما أقعد أمخينو جن توم مخنياتات بدحريت زلو ساينساوي مخنياتات of course لو ما عندي بعمقت كنعات وما ينخيلن جن بتوم أبزخن تقسم زي نخيل أزيم بزحت مخنياتات أب معناتنا ناي بكتيريا من مزبال يقعد مالتي ناي بكتيريا من مزبال كقعد مكلو زوم أب قفيح معنت أزلو سلمتي وي ببزح زلو بكتيرياتات نزي قتين معنت أي وروه نزي قتين معنت أخو الروه خلوه خاني تا سئلين عا تقلت كمزي أتخون مالتي اتنبور زنبرة وهرار عينت سحوات بكتيريا أب قتين معنت أنرئي قف أزيوم بزحات كأني أب قفيح معنت أنرئنيرنا مالتي تازغدمت سئلي أبتيك أتين معنتا زيوم همت أن لعلي زوم أبتحت خنبرو زقبوهم بكتيرياتات اندحر دايبوم اللو غينو زي نبور ناي بكتيريا النبابرا كونتاتي في الدار مالت زي نبور كأني زوم أبتحتي خنبرو زقبوهم بكتيريا نلعلي يخدو ناي بكتيريا من ربح تبهل زيوم أبقفح معنتا خنبرو زقبوهم كاب عقن نلعلي أب لعلي كديو خلو مالتي هجي أبزخي قلت كوا خحلف زي دلي أب كفيح معنت أزلو بكتيرياتات وأزيوم بزحات يمي عليتهم كأز تفعل عليهم كابتهم حجي نلعلي مدياب اندحر أقات إيمو يبلو بوي دكتور نمنشك كاب تحتين أب لعلي مخاد اندحري أقات إيمو عادة عليت يومي أبز تحتي أزيوم بزحات عليت يوم زلو كمزنا أبنتها بإيرترات شعات بهيرات هالو إلنا ندحر حسيبنا
ንላዕሊ ዝድይብ ግን ሓደ ብሄር ጥራሕ ክልተ ሰለስተ ብሓባር ኣይድይቡን እዮም ሓደ ዓሌት ጥራሕ እዮም ንላዕሊ ዝድይቡ ኣብ ላዕሊ ምስ ደየቦቶም ሓደ ዓሌት ግን ብጣዕሚ ኣብኡ ይራብሑ ብዙሕ ፀገማት ከዓ የስዕቡ ማለት እዩ ሶ ንኣብነት ቆልዑ ኦቲዝም ዘለዎም ኮይኖም ዝተፈላለየ ምልክታት የርእዩኻ ዝተፈላለየ ስፔክትረም ከዓ ይህልዎም ምክንያቱ እቶም ንላዕሊ ዝድይቡ ባክቴርያታት ነናቶም ባህሪ ስለ ዘለዎም ማለት እዩ ነናቶም ባህሪ ስለ ዘለዎም ሶ ሕጂ እዚኦም ንላዕሊ ዝድይቡ ገሊኦም ከምዚ ፕሮፒዮኒክ ኣሲድ ዝበሃል ነገር ክፍንው ይኽእሉ ገሊኦም ከዓ ፕሮፒዮኒክ ኣሲድ ዘይክፍንው ይኽእሉ ፕሮፒዮኒክ ኣሲድ እንድሕር ይፍንው ኣለዉ ኮይኖም መብዛሕትኡ ግዜ ኣብቶም ከምኡ ጋጢሞዎም ዘሎ ቆልዑ እንታይ ተርእዮ ኢኻ ትርኢ ናይ ምፍዛዝ ናይ ኣብናቶም ዓለም ምዃን ናይ ዓይኒ ንዓይኒ ምጥምማት ዘይብሎም ክኾኑ ይኽእሉ ማለት እዩ ገሊኦም ከዓኒ ኦቲዝም ናይ ኦቲዝም ኩነት እንዳሃለዎም ከሎ ዓይኖም ግን ንዓኻ ፅቡቅ ይጥምቱኻ ምሳኻ ኢንተርኣክሽን ክህልዎም ይኽእል ኣብናቶም ዓለም ህልም ዘይክብሉ ይኽእሉ ግን እቶም ካልኦት ምልክታት የርእኻ እቶም ካልኦት ምልክታት ንኣብነት ጥርጥር ድዮም ክብሉ ዳዎም ድዮም ገብገብ ከብሉ ወላ ከምዚ ገለ ድዮም ከብሉ ገለ እዞም ምልክታት እዚኣቶም የርእኻ ዓይኖም ግን ዓይኒ ንዓይኒ ምሳኻ ክረአ ይኽእሉ ማለት እዩ ስለዚ ናይ ምፍዛዝ ምልክት ኣይትርእን ግን ናይቲ ኦክሲጅን ዋሕዲ ኣብ ሓንጎል ግን ይረአ ይስምዖም ማለት እዩ ኣብ ሓንጎል ኦክሲጅን ዋሕዲ ክስምዖም ከሎ ኩሉ ግዜ ይነጥሩ በፃብዕቶም ይኸዱ ዳዎም በፃብዕቲ እግሮም ማለት እዩ በፃብዕቲ እግሮም ይኸዱ ከምዚ ተኣሽሙ ይገብሩ ንሱ ክትሪኦ ትኽእል ኢኻ እቲ ምፍዛዝ ግን ዘይክህሉ ይኽእል ገሊኦም ከዓኒ ከምቲ ዝበልክዎ ምፍዛዝ ይህሉ ዓይኒ ንዓይኒ ምጥምማት ዘይብሉ ይኸውን ምንጣር ዘለዎ ይኸውን ዋዒ ዘለዎም ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ እቶም ዓይነት ባክቴርያ ናብ ዝደይቦም ኣለዉ ነቲኦም ቆልዑ ዝገብርዎም ምልክታት ይፈላለዩ ማለት እዩ ሶ እዚኦም እንታይ ማለት እዩ እንታይ ከሳዕብየን ኣለዎ እንድሕር ኢልና ናይዞም ባክቴርያታት እዚኣቶም ንላዕሊ ምድያብ ከም ትሪእዎ ዘለኹም ኣዝዮም መሊኦም ኣለዉ እዚ ቦታ እዚ ምስ መልእዎ ሓደ ነገር ዝገብርዎ እንታይ እዩ ፕሮፒዮኒክ ኣሲድ ዝበሃል ካብ ቀጢን መዓንጣ ናብ ደም ይኣቱ ናብ ደም ክኣቱ ከሎ ከዓኒ ናብ ሓንጎል ይበፅሕ እዚ ፕሮፒዮኒክ ኣሲድ ኣብ ሓንጎል ደቂ ሰባት ክበፅሕ ከሎ ልክ ከም ናይ ኣልኮል ሳዕብየን ኣለዎ ከም ናይ ኣልኮል ሳዕብየን ኣልኮል የፍዝዘካ ይዕንዝዘካ ገለምሽ ንሱ ከዓኒ ልክዕ ከምኡ ነቶም ቆልዑ ይዕንዝዞም ማለት እዩ ሶ ፕሮፒዮኒክ ኣሲድ ተባሂሉ ይፅዋዕ ብድሕሪኡ እዚ ሊኪ ጋት ማለተይ ሊኪ ጋት ማለት ዘዝሩቕ መዓንጣ ይፍጠር እቲ እቶም ውሑዳት ባክቴርያ ኣብ ታሕቲ ከለው ኣብ ላዕሊ ከለው ምስ በዝሕ ባክቴርያ ኣብ ታሕቲ ከለው እቲ መዓናጡ ልክዕ ከም መንፊት ኮይኑ እዩ ነቲ መግቢ ካብ ቀጢን መዓንጣ ናብ ደም ከም ዝሕወስ ዝገብሩ እቶም ባክቴርያ ንላዕሊ ኣብ ዝደየብሉ ግዜ ግን እቲ ልክዕ ከም መንፊት ዝነበረ ናይ ቀጢን መዓንጣ መናፊት እቲ መናፊት ማለት እዩ ፀቢብ ዝነበረ ይገፍሕ that's why ሊኪ ጋት ዘዝሩቕ መዓንጣ ይኸውን ማለት እዩ እቲ ዘዝሩቕ መዓንጣ ከመይሉ ይኸውን እንታይ ኢኸ ዘዝሩቕ እንድሕር ኢልና ቅድም ዘይሓልፍ ዝነበረ ስብርባር መግቢ ናብ ደም ኣትዩ ናብ ሓንጎል ይኸይድ እሞ ሓንጎል ፃዕዳዊ ነገር መፂኒ ኢሉ ረኽሲ ይፈጥር እቶም ፃዓዱ ዋህዮታት ደም ከዓኒ ፀላኢ መፂና ኢሎም ናብ ምክልኻል ይዋፈሩ ራይት ሽዑ ናብ ምክልኻል ምስ ተዋፈሩ ሓንጎል ኩሉ ግዜ ፃዓዱ ዋህዮታት ደም ክሰርሑ እንድሕር ኮይኖም ኣብ ከባቢኦም ረኽሲ ክህሉ ኣለዎ ሶ ሓንጎል ይረክስ ረኽሲ ይገብር ሓደ በየናይ ምክንያት ይረክስ ረኽሲ ይገብር ኣሎ ፀላእቲ መፂኒ ይብል ኣሎ በቲ ስብርባር መግቢ ናብ ሓንጎል ምድያቡ ማለት እዩ እዚ ስብርባር መግቢ እዚ ግን ናብ ደም ተሓዊሱ ናብ ሓንጎል ክኸይድ ዘይኮነ ዝነበሮ ናብ ቀጢን መዓንጣ ንማይበልኡ ክኸይድ ዝግብኦ እዩ ሓደ ካልኣይ እቶም ባክቴርያ ኣብኡ ክመቱ ከለው ኣብኡ ክኣርጊ ከለው ገለ ናቶም ስብርባር ናይቲ ቆርቦቶም ስብርባር
نابت دم يحوس ناب دم تحويسو أب حنقول كبتصح كله خاني أزيبك العل زخون الندري أب حنقول يفتر سو حنقول كندز عبي حنقول كندز عبي حنقول كندز هنت حنقول ناي نيورونات من لقابي زقبر زخون يكون لك خمس كاميرا غيركم حسوا حنقولنا زخون يكون نجر تمكرك هلو خلو زخون يكون تمكرك هلو خلو لك حنتي سب حدا قدم كم ذا كاميرا غيرنا نسدا حنس اللي تصقد كلخه حنت كوادرو تخيد رايت سو حنت تمكرك غبر كلخه حنقول حنت كوادرو اب حنقول تفطر مالتي زخرتات يفطر كم اندا غبر يخيد زناي نيورونس من لقاب نمغلاطي سو حنقول كند نيورونات زلقاقب እቲ ኒውሮናት ይብተን እቲ ሃኒፁ ዝነበረ ከማንሲ ይቆስል ንግደፎም ሞቲ ካልእ ክስራሕ ትስራሕ ኩሉ ተቋሪፁ እምዚ ሓንቲ ሃገር ኣብ ኩናት ኣብ ትህልወሉ ኩሉ ዘለዋ ንጥፈታት ኣቋሪፃ ናብ ኩናት ትኸይድ ዝበዝሐ ትካላታን ስራሓታን ብዝወሓደ ዓቕሚ ሰብ ተስርሖ ዝበዝሐ ዓቕሚ ሰብ ከኣኒ ናብቲ ግንባር ትሰዶ ሓንጎል ከኣኒ ከምኡ ይገብር ማለት እዩ ምህናፅ ሓንጎል ገዲፉስ ምክልኻል ፀላኢ ይኣቱ በዚ ምክንያት እዚ ናይ ባክቴርያ ምምዝባል ኣብ ቀጢን ማዓንጣ እዚ ሽግር እዚ ይፈጥር ማለት እዩ ንኣዝዮም ብዙሓት ናይ ሓንጎል መጉዳእትን ናይ ሓንጎል ናይ ስሩሑ ምምዝባልን የጋጥም ናይ ዕቤት ምምዝባላትን ሁነተ ኦቲዝምን ከኣኒ የምርሕ ማለት እዩ ሶ ጠንቂ ናይቲ ኩሉ ሽግራት ትኸውን ዘላ ናይዞም ባክቴርያ ናይ ኣብ ገፊሕ ማዓንጣ ክነብሩ ዝግብኦም ባክቴርያ ቀጢን ማዓንጣ ምርብሖም ካብ ዓቐን ንላዕሊ ምርብሖም ማለት እዩ ሚት ኣለኻ ሚት ሕጂ ብል ኣለኹ ሓቂ የስ ብጣዕሚ ደስ ዝብል ኣገላልፃ ምክንያቱ ኣብ መንጎ ከይዛረብ ኢለ ሚት ገይረ ፀኒሐ ኣይነ ከምዚ ክንብሎ ዝፀናሕና እንድሕር ኮይኑ ተስፋ ሓወና ምክንያቱ እቲ ኣብ ከምኡ እንድሕር ደረጃ በፂሕና ማለት እንታይ ሳዕቤና ኣለዎ ፅባሕ ነገር ወል እንድሕሪ ኣብኡ ተበፂሑ ከምዚ ዝገለፅክዎ ኩሎም እዞም ናይ ዕቤት ምምዝባላት ይመፁ ማለት እዩ ናይ ዕቤት ምምዝባላት ሕጂ ሓንጎልና ዝተፈላለዩ ክፋላት ኣለዎ ንዝኽሪ ዝምልከት ቦታ ኣለዎ ንድቃስ ዝምልከት ቦታ ኣለዎ ንስምዒት ዝምልከት ቦታ ኣለዎ ንቋንቋ ዝምልከት ቦታ ኣለዎ ንምባእስ ዝምልከት ቦታ ኣለዎ ንምህዳም ዝምልከት ቦታ ኣለዎ ናይ ምግንዛብ ዝምልከቶ ቦታ ኣለዎ እዞም ኩሎም ነገራት እዚኣቶም ከኣኒ ክንውለድ ከለና 50 ሚእታዊት ዓብይ እንተመፂው ብዛዕባ ምስትንፋስና ደም ዑደት ዙረትና ብዛዕባ ስምዒታትና ብዛዕባ ሕንጥሾ ምባል ብዛዕባ ሕቕ ምባል ገለ እዚኣቶም ኩላቶም ማዕቢሎም እዮም ዝመፁ ኣብቲ ዕቤት ናይቲ ቆልዓ ማለት እዩ ድሕሪኡ ግን ምስ ተወለድና ክሳብ 3 ዓመታት ብፍላይ ክሳብ 5 ዓመት ንበፅሕ 9 ሚእታዊት ናይ ሓንጎልና ይዝዓቢ ካብኡ እንድሓር ዘሎ ግዜ ከኣኒ ታስተረፈት 10 ሚእታዊት ኢና ንዓቢ ክሳብ 23 ገለ ከባቢ ዘሎ ዕድሜና ማለት እዩ ሕጂ ኣብዘን 5 ዓመት እዚኣተን ሓንጎል 9% እዩ ዝዓቢ እንድሕር ኢልና እሞ ብዘን 5 ዓመታት እዚኣተን ከኣኒ ብሰንኪ ናይቶም ባክቴርያ ንላዕሊ ምድያብን ኣብ ሓንጎል ከኣኒ ናይ ፕሮፒዮኒክ ኣሲድ ምድያብን ናይቶም ስብርባር ናይቶም ባክቴርያን ናይ ምግብን ኣብ ሓንጎል ብምድያቡ ከኣኒ ኩሉ ነገር ይሰናኸል ሕጂ ስቴት ኦፍ ኢመርጀንሲ ዝበሃል ኣሎ ኣብ ሃገራት ኩናት ትእውሸሉ ማለት እዩ ስቴት ኦፍ ኢመርጀንሲ ዝበሃል ኩሉ ነገራት ይተዓናቐፍ ኣካይዳ ከኣኒ ንቡር ኣይከውንን ማለት እዩ ሶ እቲ ሓንጎል ዝተፈላለየ መልክዕ ምስ ተጎድአ ኩላቶም ናይ ኣእምሮ ምስ ናይ ኣእምሮ ጥዕና ምትእስሳር ዘለዎም ነገራትን ምስ ናይ ዕቤት ምትእስሳር ዘለዎም ነገራትን ኩላቶም ከጋጥሙ ተኽእሎታት ኣሎ ማለት እዩ ሶ ካብዞም ከጋጥሙ ዝኽእሉ ተኽእሎታት ሓደ ኦቲዝም ካልኣይ ADHD ዝበሃል ክቱር ዋዒን ክቱር ዋሕዲ ኣድህቦን ምህላው ማለት እዩ ኣቴንሽን ደፊሲት ከዓ ንበይኑ ከጋጥም ይኽእል እዩ እዚ ከኣኒ ናይ ምስጋል ኩነት ማለት እዩ
ካልእ قديمون كجلا اختنا خفوت صنحكو زي ناي ممهار حدش فلتت ممهارن حبريتا تذكر مخالن نسو كنا كقاطم يخيل كومبليت لون عبيت نبلون تايو ابزي 5 عامتن بدحري انزلو حنقول 900 تاويت يعبن بلالنا تقدمي ازمت مستنفاس دم عدتنا يزور ناي دم ناي قله 50% تاع حنقول عبي خصني خيلي تبدحري ازمت جن عبيت زبحال ناي قانقو عبيت تمرتاو عبيت حبراو عبيت ناي اكلات موسواس زياتهم كلاتهم تطو كبلي هوليا so completely I already معناتها سي developmental arrest يبال عبيت دو يبل so ازغون كقاطم يخئل مالتيو بدحريو ازي OCD زبهال السابي زخونه ካብ ቁፅፅር ካብ ወፃኢ ዝኾነ ስምዒት ኣብነት በቃ ኢትካ 10 ግዜ ምሕፃብ ማዕጾ ተዓፂ ከሎ ከይድካ ቸክ ትገብሮ ተመሊስካ ትኸይድ ተመሊስካ ቸክ ትገብሮ ተመሊስካ እንታሽሙ ትገብሮ እዚ ቀሰብቲ ዝኾኑ ኦብሰሲቭ ቢሄቪየርስ ዝበሃሉ ኮምፓልሲቭ OCD ዝበሃል ብጣዕሚ ንሂወትካሲ ዕረፍቲ ዝኸልእ ኢንተርፈረንስ ዘለዎ ኮንዲሽን እዚኦም ኩላቶም ኣብ ዕብየት ዘጋጥሙ እዮም حجون دكتور نمنشك زمصونا زلو مصنعت انتايو مزوم كلهم ناي بايبولار ديس اوردر زبحال استفالالي ناي امرون ناي ጭንቀት አይነት ምልክታት ዘለዎም استفالالي ناي امرو ጥዕናታት مستم ባክቴሪያታት ምትእስሳር ከም ዘለዎምን ሕጂ ብዙሓት መጽናዕትታት ይገልጹ አለው ማለት እዩ ስለዚ ዋላ እዚ መንእሰያትና ዓበይት ሰባት ገለ ኣብስ ስደት ምስመጹ ክጭነቁ ክፈዙ ገለ ንሪኦም ስውን مستم ባክቴሪያታት ምትእስሳር ኣለዎ ዝብሉ መጽናዕትታት መጽዮምሲ ሕጂ እቲ ናይ ነመንቸክ ፕሮቶኮል ውን ሰብ ንኽወስድ ዶክተር ነመንቸክ ካልአይት መጽሓፉን ሕጂ ኦክቶበር ዝሓለፈ ዓመታት ኣውጽኦም ኣለዎ ማለት እዩ ኣብዛ መጽሓፍ እዚ ኣብዚኣ ውን ዋላ ዓበይቲ ከመይ ገይሮም ከም ዝወስድዎ እቲ ፕሮቶኮል ገሊጾም ኣለዉ እዚ ከዓ እንታይ እዩ ዘስዕብ እንድሕር ኢልካኒ ኣብ ናእሽቱ ምስ ናይ ዕብየት ዝኸይድ ምስ ዕብየት ዝኸዱን ዝተፈላለዩ ኩነታት ይፈጥር ኣብ ዓበይቲ ከዓኒ እዞም መብዝሕትኦም ዝቃላቀሉ ዘለዉ ናይ ኣእምሮ ጥዕና ብድሆታት ንሳቶም ክጋጥሙ ይኽእሉ ማለት እዩ ጽቡቕ ኣገላልጻ ማለት ሕጂ ኣብቲ ክትብሎ ጽናሕኻ ናብ ናእሽቱ ክጋጥም ዝኽእል ኣብ ዓበይቲ ክጋጥም ዝኽእል እቲ እንዳዓበየ ክኸይድ ከሎ ማለት እዩ እቲ ሳዕቤናቱ እንዳገለ ክኸይድ ከሎ ሕጂ ኣብ ገለገለ ከየጋጠሞም ፀኒሑሲ ምስ ዓበዩ ዋላ ሕጂ ንዓይን ዓፍ ኣብዛ ዘለናያ ዕድመ ኣብዛ ሕጂ ዘለናያ ናይ ባክቴርያ ምምዝባል ከጋጥመና ይኽእል እዩ እንደን ስትረስ ገብረ ይኽደን يخدنيسي مو كمان تحب قول عسي قال سحجي مش الله وده 5 عامات قالوا خينس تريخا ولا تناتو نفسه قال يعبي ما تتحملوا بلح قال تريخ لا قال امنا من زراب قال يخبط اي زاربني قال اجي سدراك زي مردا قال يوم زهر مو سبات الله فبزي كونيك زغبرو قال هم اسلام خالي كن حجزهم حكينا بافلطسي بخمينا نمنور كل ملسم نخ تي قال خبط بكره So حجي of course أبزي كله سبك فلتلي زلني زلوا أبزا متحفنا الدكتور نمنشك زلو تحستون زجبرن أبوي دكتور نمنشك إلومو زلو كونتات كله زجلت مالتيو ناتي opinion وناتي رئيتو أي حوسن نمنتاي نسوم كابين العلي زتمارامرو دكتور كابت كل مصنعتاتهم تبغيسوم زصحفوا انا خاني ناب تگرينيا زترغمكو لايك ማእከላይ ዘለኹ ማለት እዩ ኣመንጎ ሕብረተሰብን ኣመንጎ ዶክተር ነመንቸክን ማለት እዩ ሰኸምዚ ዶክተር ነመንቸክ ይብሉኹም ኣለዉ ጥራሕ ዝብል ዘለኹ ማለት እዩ ኣነስ it's just ቲ ዝብልዎ ምክንያቱስ ቲ ክሬዲት ክወስዶ ኣይግባእንኒ أنا خاطر ترجمة أبزع ناتي حلفنت ترجمة إمبر دكتور يكون مالتي دكتور نمشيك يوم تم دكتور أنا هاي توم دكتور سرحي ترجمة زلخو مالتي
So دكتور نمنشك ناي من البات بزعبهم تزاريبي أي ودوني أبتي أغريبو مزلو حسابات صحيفو مزلو صحوف نزهز بعالم وعيلوم لزلو وعلات مالتي حدا سب إلكتريك مهيزو خيلو نهز بعالم مهيزو لنا خيلو إلكتريك واو حدا سب كأني نزي فيديو زي نزي زوم زي نزي إنترنت زي خنطق أمل لخاني حدا إنجليزي أو إنترنت بهالمهيزو مالتي so أب عالم تنبلوز أت سبات وحدات يمي عبي أبركتو تاريخ قديفهم لوز خدونا زي عالم مالتيو I believe دكتور نمنشك كأني أب زبن هيوتهم أزي بزح نجارات جيروم لنا من الواتساب بهيوت كله كندت خبره زقبو أي كبرني دكتور نمنشك كأني من الوات لومي بهيوت زلو سب أي سلزغنو كندت زقبو كبري أي هبنا يوم كنكون خيلينا فإذ بهالمثلا زلنا بحبرة سبناسي مهورن دورهون سي مس موتي خبرو زبهلالو in a way تا دورهو نمرعاوي سلتحرد مالتي نتزخبر مرعاوي نزخبر قاشا قالت وهب ابتبهي وتخلاقن كندو زاكل كبري اي وهبان مالتي مهورات كاني مبزحتو غزي مسحالو في ايتيناتهم سراح زياده زفلت اللو أنا خا دكتور نمنشك بهيوتهم كلو زيادة كبر خرخبو زيادة زنا خرخبو أي مسألة أخون مدلخو جن تزلو حقي بعالم مسكت كايزل سلكا مالتي الزم سبعي زيهم ناي بحقي هي بنايز تولد ديهم أنا يكون كنكم إلى زقل صم زلخو بزحت سوات بزحت نزي نمنشك بروتوكول تتقيمهم دقهم نتي كنا كابتغونة تزوتوهم سوات بقى فلي هي أبهيوتي اتزبلت هي بسبب النحر اللغينو بقى دكتور نمنشكي زبلو ما عليها زي بلوم سوات هالو أنا ون أب 4-5-6 سوات بقربا زحقسكم بقربا بيت سبايا عنكل كبابي يزلو سوات أبكم أخونتات زوات وسلاز فلت زوم سوات زيهم نعي بقى بلاي فلي هي بيمه نزوم زرع هو مسدرا بيتات كأني فلي هي بيمه الجزم فلي هي بزخون سبعي زيهم انت ايمه تتقيمهم ناتي نتقونتاسي ناب نبر نمملاس انت ايم تتقيمهم وانت ايمه زمعدونا زلو زنقرونا زلو اندحريلنا زقرمكم نقاري بتعمي دسبل ايو قليل نقاري خاطي نسوم استتقملو مالاتي سو اتي نسوم استتقملو نقار شارك قبر سلازل لخيه ازي اندا قلت كوا خيد دستولاني أبزيا 4 نجارات سئيلة له إذن 4 نجارات زين كأني قرب كجلس أني مالتي أنت كبيد كايو كبيد أنت قليل كاي خا قليل سو أغلى الله بيلخ جلس أنت في السنة بدعمي قللت نجارات يعني right so مجمرتا أنت زين بركوناتات كتغيرون لك ها زين بركوناتات تعوزر حادث تفترت زين بركوناتات نايتهم باكتيريا هاب قفيح معنطا هاب قطين معنطا مخادومي سازي كم زحجي إسرائيل بغازة أتيازلا مجمرتان إسرائيل انتا أخذ بلا خاب غازة وزي right تبدي حريقو زلو نورماليزيشن كمتزي خيلي مالتي زم قول عزيهم كأني هاب قفيح معنطا خنبرو زقبهم باكتيريا هاب قفيح معنطا خيدومهم هاب قطين معنطا خيدومهم مالو سوري سو ناب نبرك من لاس ندحر كوين كونتات قدامي تسقمتي اتوم ناب قطين مع انت خيدوم زلو باكتيريا ناب قفيح مع انت خيد اللو اما من دا املسو اوشتيم زلو كمي غيرنا انا خبتين لعلمت يوم زلوسي كمي غيرنا نتحت نملسو بغيت حتى له قدامي تنحط حتى حسب كيف مخنيته قبادي قدامي حتى فنعم كتملسو من دحر كونكا كم كورات سمعتنا زبزحكم ناي فالناي حبرتسبنا 80-80% حارستاي زنابر حبرتسب زمزانا حبرتسب سلازغنا بزعبا نهبن كمي غيركا تبربرون كم ابنت كتقم دس يبلني نهبي كتبربرون دحر كونكا خاب نهبي معارك تركب دحر كونكا تكن دحر اتي خالو ناي كوبو تكن دحر اتي خالو
እትንህቢ ናብቲ ትክ ዘይብሉ ሸነኽ ዝኸይድ ካብቲ ትክ ይሃድም ድሓር ነቲ ንህቢ ናብቲ ሓደ ሸነኽ ምስ ከደልካ ነቲ መዓር ግልዕ ዓቢልካ ትወስዶ ማለት እዩ እዚኣ ምብርባር ትበሃል እዞም ባክቴርያ እዚኣቶም ከዓኒ ናብቲ ቀጢን መዓንጣ ገለ ነገር እንድሕሪ ኣትይዎም ከምቲ ትኪ ነቲ ንህቢ ካብቲ ቀጢን መዓንጣ ሃዲሞም ናብ ገፊሕ መዓንጣ ይኸዱ እዮም ዶክተር ነመንቸክ ኣይኮኑን ነዚኣ ረኺቦማ ኣክቹዋሊ ኣብዚ ዝሓለፈ 60 ዓመታት ተረኺባ ዝፀንሐት ሳይንስ እያ ንሳ ከዓኒ ኢኒሊን ዝበሃል ካብ በዓል ሽኮርያ ካብ በዓል ዒቃ ካብ ገለ ዝርከብ ሓርጭ እዚ ሓርጭ እዚ ንእሽተይ ዓቐን ፈፂማ ንእሽተይ ዓቐን እንድሕሪ ወሲድካያ በፅቢፅካ ብማይ ውስድቲ እንድሕሪ ቢልካያ እታ ናታ ኣሲዲቲ እንታይ ንበሎ ኣሲዲቲ ብትግርኛ ኣይፈልጦኒ ናታ ኣሲድነት ወይ ኣቺዶ ገለ ንብሎ እንዲና ካብቲ ጥልያን ዝመፅእ ቃል ግን ኣሲዲቲ ናቱ ነቶም ባክቴርያ ስለ ዘይሰማምዖም ነታ ቦታ ለቂቆም ይኸዱ ኦኬ ዝበዝሑ ሕጂ ዝተፈላለዩ ዓሌታት ክድይቡ ከም ዝኽእሉ ኢለኩም ነይረ ሰው ንኣብነት ኣብ ኤርትራ 9 ብሄራት ኣለዋ ኢለ ዝገለፅኳ ማለት እዩ ሰው ንገሊኦም ብሄራት እዚኣ ኢኒሊን ኣይትሰጎምን እያ ነቶም ዝበዝሑ ግን ትሰጎም እያ ሰው እንድሕሪ ብዕድል እቲ ዝደየበ ባክቴርያ ካብቶም ዘይሰጎም እንድሕሪ ኮይኑ ካልእ ነገር እያ እቲ መፅሓፍ ካልእ ተፃሒፉሎ ብሓር ክንሪኣ ኢና ግን ንዝበዝሑ ነቶም ባክቴርያታት እዛ ኢኒሊን ኣብ ቀጢን መዓንጣ ኣብ ገፊሕ መዓንጣ ናብ ቦትኦም ከም ዝምለሱ ትገብሮም ማለት እዩ ናይ ኣልጀሪስ ስምምዕ ናይ ፕሪቶሪያ ስምምዕ ዋትኤቨር ናብ ቦትኦም ከም ዝኸዱ ትገብሮም እዚኣ ኢኒሊን ትበሃል ሓርጭ ክብርቲ ኮነትን ሕስር ዝበለት እያ ድሓነ ምውሳዳ ወላ ሓንቲ ክብደት የብላ ሳዕብየና ከዓኒ ነቶም ቆልዑ ቁሩብ ከም ዝፈስዉ ገለ ትገብሮም እያ ንገለገለ ከዓ ቁሩብ ውፅኣት ገለ ክትገብረሎም ትኽእል እያ ብቲ መጀመርታ ካብኡ ሓሊፉ ግን ርኡይ ዝኾነ ኣዝዩ ብዙሕ ጎድናዊ ሳዕብየን ዘለዋ ኣይኮነትን መግቢያ ሽዑ እዚኦም ናብ ቦትኦም መሊስናዮም ኣለና ኣብ ሓንጎል ከዓኒ ነድሪ የጋጥም ኣሎ እቲ ኣብ ሓንጎል ዘጋጥም ዘሎ ነድሪ ንምቁፅፃር ከዓኒ ዘይቲ ንወስዶ ዘይቲ ነድሪ ወይ ከዓ ረኽሲ ዘበግስ ዘጋድድ ኣሎ ረኽሲ ዘየጋድድ ዘይቲ ኣሎ ስለዚ ነቲ ረኽሲ ንምጉዳሉ 4 ዓይነት ዘይትታት ኣለዋ ካብአን ጥራሕ ንመርፅ እቲ ካልእ ኩሉ ንገድፎ ናይ ኮኮናት ኩኪንግ ኦይል ናይ አቮካዶ ኩኪንግ ኦይል ናይ ስምስም ኩኪንግ ኦይል ወይ ከዓኒ ናይ ፍረ ተምሪ ኩኪንግ ኦይል ከርናል እዚኦም 4 እዚኦም ሓንቲ ካብኣቶም ትመርፅ ማለት እዩ እዛ ኣብ ላዕሊ ገይረያ ዘለኹ ማዞላ ትበሃል ኣብ ዓዲ እንግሊዝ ንኣብነት ኣብ ናይ በዓል ኣስዳ ድኳን ገለ ብቐሊሉ ትርከብ ንሳ ትጥቀም ማለት እዩ ሶ ሓደ ነቶም ባክቴርያ ንታሕቲ ንምምላስ ኢኒሊን ንጥቀም ኣለና ነቲ ረኽሲ ንምጉዳል እዚ ዘይቲ ናይ ብልዒ ካብዞም 4 ዓይነት ሓደ ንመርፅ ንጥቀም ኣለና ኣብ መስርሒ መግብና ማለት እዩ ብድሕሪኡ ዓንተበይ ዝገለፅክዋ ኣብ ሓንጎል ረኽሲ ኣጋጢሙ ነይሩ እቲ ሓንጎልሲ ዕንወት ኣጋጢሞ ቆሲሉ ነቲ ዝቆሰለ ነቲ ቁስልኺ ከመይ ጌርካ ትፅግኖ ነቲ ዝቆሰለ ሓንጎል ከመይ ጌርካ ናብ ንቡር ትመልሶ ትፅግኖ ማለት እዩ ኣብኡ ዘለው ሴላት ወይ ከዓኒ ዋህዮታት ቆሲሎም ኣሎ መጉዳእቲ ኣጋጢምዎም ኣሎ ሶ ኣብ ዓድና ቁስሊ እንድሕሪ ጋጢም እኳስ ነቲ ቁስሊ ክሓዊ ምስ ሽንፋቅ ዲኻ ትገብረሉ ኤረ ዲኻ ትገብረሉ ገለ ጌርካስ ነታ ቁስሊ ትፅግና እንዲኻ ወይ ዲቶል ዲኻ ትገብረሉ ዝኾነ ጌርካስ ነታ ቁስሊ ትፅግና ኢኻ ሶ እቲ ኣብ ሓንጎል ቆሲሉ ዘሎ ክፋል ኣዝዩ ኣገዳሲ ዋህዮ ከመይ ጌርካ ትፅግኖ
ንዕኡ ክትጽግኖ ከዓኒ እዚ ኣልቲሜት ኦሜጋ ወይ ከዓ ኖርዲክ ናቹራልስ ኣልቲሜት ኦሜጋ ዝበሃል ዘይቲ ዓሳ ከም ዝወስዱ ትገብሮ ዘይቲ ዓሳ ነቲ ቁስሊ ክጽገን ይሕግዞ እዚ ዘይቲ ዓሳ ትብለና ኣለኻ ዘይቲ ውሊዕ ከዓ ክበሃል ብዙሕ መዓልቲ ሰሚዕና ዘይቲ ውሊዕ ኸ ደኣ በኢ ቦታኣ ዘይቲ ውሊዕ ከዓ ልክዕ ከምዚ መጓዓዝያ እዚ ዘይቲ ዓሳ ኣብ ናይ ሓንጎል ዋህዮታት ኣትዩ ጽገና ክገብር እንድሕር ኮይኑ መሰነይታ የድልዮም መን የእትዎ ናብኡ ናይ ኣውሊዕ ዘይቲ ካሊፎርኒያ ጎልድ ኦሊቭ ኦይል ዝበሃል ጥራሕ ዘይቲ ኣውሊዕ ኮይኑ ግን ኩሉ ዓይነት ዘይቲ ኣውሊዕ ኣይኮነን እዚአን ጥራሕ እዚአን ነቲ ሓንጎል ከም ትጽገን ዝሕግዛ ክልተ ዘይቲ ማለት እዩ ሶ ወዲናዮ እዚአን ነተን ናይ ነመንጨቅ ፕሮቶኮል ዝበሃላ ቁጽሪ 1 ምርጫ ዝውሰዳ እዘን 4 እዚአን ኣብ ልዕሊአን ግን ከምቲ ዝበልኩኹም ኢኒሊን زخليت زلا مالتي إنيلين مزران شان حبر زلوا نقول زي كتسر حلو تخيلي على نيري نتوم زي سر حلوم سبات كا ريفاكسيمين زبهال كنينا اللو اتخنيناتي أب متكأتانا تاقوين زو السد مالتي جن بقليلو اي ترخبوني خا زغل لخن رياض احنا مقبي عينتي ولا حنتساقم يبولون مسحك من ناركب يبولون زاري فاكسي منجن بدكتور طرحت وها سازي نسا نايزي امتكاتا نزي سرح لهم وبعد معبين زبالو ويكاني اتامع بيلهم وزلو بكتيريا إنيلين زي شنفون تخينو ريفاكسي منك توسد اللي خمالتيو بدكتور تأزز لزغونتجن ازيا تنقى زدليا زيادة خاني ملاليد عيمبر أبزي تمرت زهب زلهو بعمقوت نتا مزحف نتا ناي دكتور نمنشك بروتوكول بزا أنا ترجمة زلهو ناي تقرينيا نتوم بتقرينيا ختم بوبو تدالين تقولون نتوم تقرينيا زبرتعكم كأني إنجليزينيا زغللكم سبات كأني بإنجليزينيا رخبوات خوليكم سازي بزيئة من بيبكا وشتان وشات أن ترديكا إخانز توسدنبر بزا أنا زهبو زلهو حبريتا أخول يكونن مالتي سو زياتو من دا سرحو خلو خاني زوم 4 نغرات بتستبحل منقد بروتوكول لا تختلك خلخه لابنت يزلو نيروم تخوينوم نعو انت قديفهم عيننا عين مرئي دعمي زحصروم نيرو انت نيرو نعو جن انت جميروم امون جوجن اتو انت يلو تصبق تريو زنبركالو اي وي كل نجر تصبق لو طريقه قانقات رح مزراب انت ابيوم ان شاء الله ابقلت رح قال نجر رح انت تعرفوهم كاني فيغاس نيرف ستيمولانت زبهلالو ناي فيغاس نيرف من علي الو نخمزي ناي رئسي محرمتي حدغا نزغاطوم سبات اتي اب كومانت اتيوم وي قال تصقمات اندحري اغاطيموم نعو اندالغوبو اب معلتي ستوسنه دقائق اندا وسدو يتقاموا لي اما بزحات حدغا ناي بشكلت حدغا دي ناي مكينه حدغا دي ناي مودق حدغا دي قال زغاطوم سبات يتقاموا لي اما نقولعون نسو استتقاملو زسرحلهم بزحات سبات الو سزنعو خا متقام يكالي بلعلي مالتي سو اتا بروتوكول تبحال اتي وصا وردا مالت وصا ورد زبحال انتي مالتي مسوس كوسدو مس جمرو بتعمي كنطحي يخلو يوعيو كوسدو مس جمرو قال سوسنه وان وصات كغاطمو مخيل نقالي اسب ابسومنو كسرحلو يجمر نقالي اسب كاني ابنويح غزي عمت كلتا عمت 3 عمت ولا وسيدوم يسرحلهم صنيحو دنگت هندبت كسرحلهم يخيل سازي اتي غعزو بزح وصا ورادات زلوي اتي وصا ورادات كاني ካብ ቆልዓ ናብ ቆልዓ ዝተፈለየ
تزرع ملكتاتن كونتاتنون كاب سب ناب سب يفعلالي سازي كل سب نتي تحستو of course تحستو نايت مزحف بعمقوة تنبيبو نتو صاوردات كل ترديو وصدو خلو تبوغي هلاي إذا أنا بزسي إلى قديف أمس أي ينزل مخنيات علني التيناي زيت أولي مودعتها زي بلو بزح زيت أولي على بعداقة جن بتاع ناي كاليفورنيا جولد تبهال رحيخة تكمل لك ناي دكتور نمنشك ويكاني ناي دكتور نمنشك كالوت برودكت اللوا مساز خدام مالتي تا إنيلين زبهال مودعتها زي بلو ألو كلتا برودكت راح إنيلين بلو ويكاني إزي أنا يناو رحيخة تتكم بتاع ناي عسى خاني أبعداقة مودعتها زي بلو دكتور نمنشكن إزياد راح تتقومي أمزبلو كم أزبلو له مخنيات كنقرأكمي أب عداقة زلو فرياتات كله صوري مالتها دكتور نمنشك نقول له مرميرهم صوريات وصيت وصوريات أب عداقة زشيات زي أنت راح كويناني أنت أني حنو سلازي كالق كاب عداقة جزيئك أنت تفتينو وصيتاوي أيكونني مخنياتو تزدلت درجات صريت سلا زي بولتي اتي فريات مالتي سو بتعمي تنقاق مقبار يدلي من البات ازي فيديو حجي استفعلالي سب اب استفعلالي اوان كسومعو سلا زخونة من البات اتي ابزي الشيئت انتل كالومي تزاريبكا حراي معالتقن اتوم شيئت دكوان زي كلو يخقلو ويكغيوري يخقلو قربا شقار خون خيلي قن نزيادة international distributors نمركب كل جزيتها زبالة اب www.nemenchekprotocol.com اندحري اتيخم international distributors زبل اب الله اب اكليك اندحر جيركم اب امريكان زلخم كابنا نمنچك بروتوكول كتغزو تقوليكم كابناتو اب اوروبا زلخم اب بولندن اب عد انجليزن علو وكلتي اب يوكرين كمان نيروم حجي اوف كورس علو ديميلون رغصنيا هونكون اب زي ان كلته نا بزح حاجرات ولا نا ابنت زمناي بولند ولا نا اسرائيل كسدو يقول يمه ابتا انت ويز تقسكوا www.nemenchekprotocol.com اندحري اتيكم تا international distributors اب ترخبوا ايهم ساتهم كاني تسدلكم يخولي زنا غرزي اب عالم ملو ازيو عبد الله برخيبو سلازلو درجه ابز حلفه كلته 3 ورحي التفريات اب اونلاين يمص اب دقائق ودا اب اونلاين يمص اب ساعات يودا اب اونلاين يمص اب ساعات يودا እንደገና መዓልታት ትጽበ ማለት እዩ ስለዚህ ኩልኻትኩም ብጣዕሚ ብትዕግስቲ ጌርኩም ክትከታተሉልኩም ኣለኩም ናብቲ ዝግዛእ ማለት እዩ እቶም ኣብ ዓዲ እንግሊዝ ዘለኹም naturalness تا ናይ መጨረሻ wsya.uk እንድሕር ኣቲኹም ኣብ እትረኽብዎ ትኽእሉ ኢኹም ግን ሶልድ ኣውት ዝብል ኩሉ ግዜ ክትኣቱ ከለኻ ብዙሕ ግዜ ተወዲኡ ዝብለካ እንዳተኸታተልካ እንድሕር ኮንካ ግን ክትረኽቦ ትኽእል ኢኻ ስለዚ just ተኸታቲልኩም እንድሕሪ ደሊኹሞ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ I think ኩሉ ግዜ ዘጋጥም ሕቶ ኣበይ ክንረኽቦ ንኽእል ኣብ ኣፍሪቃ ኮይንና ብዚ ኮይንና ገለ ዝበሃል ሕቶ ብተደጋጋሚ ዝመፅእ ሕቶ እዩ መልሰይ ኣብ ኣኻኒ ኣብ ኣፍሪቃ እንድሕር ኣለኹም ኮንኩም ናብ ኣፍሪቃ ዝሰዳ ትካላት ኣለዋ ኢለ ኣሓስብኒ ስለዚ ክትሕለሉ የብልኩምን ኣዝማድኩም ኣብ ኤውሮጳ ዘለዉ ግዝኡልና ገዚእኩም ከኣኒ ብዲኤችኤልዲ ብገለ ጌርኩም ስደዱልና ኢኹም ክትብሉ ትኽእሉ እምበር ብዳይሬክትሊ ካብኦም ዘይክመፀኩም ይኽእል እዩ ናብ እስራኤል ግን ካብ ናይ ፖላንድ እንድሕር ኣቲኻ ይርኤየ ይሰድየመ راحت واقع مع 10-20 باوند ዝውስኽሉ ከምኡ ዓይነት ኣገልግሎት ምህላው ብዝእዋን እዚ ከኣኒ ብጣዕሚ ሓጋዝ ኮይኑ ረኺበ ማለት እዩ ሶ እቶም ኣከፋፈልቲ ክውስኹ ስለ ዝኽእሉ ኣብ ቀጻሊ ብዙሖም እንዳወሰኸ ክኸይድ ስለ ዝኽእል ኣብቲ ናይ ዶክተር ነመንቸክ
ويب سايت اتيكم كتريو تخولي إخم مالتي إذا حج زهبكم زلخو جن أب حج أبزا ساعات زيئة زل حبريتاي أبقى تسالي غير خيلي هلا أي متحساسبي كبلو زدلي أب قدامي تمصحف كلو إزينا نمنش بروتوكول إتي أوها هبا عقن زنبرة هالي إنيرو بتا أبتا مصحف زنبرت مسرت أنا يكون كالوت بزحت سبا كال حبريتا إنا نهب نيرنا بتا أبتا مصحف زنبرت أبتا غلقيت حتام كأني إتي عقن أوها هبا أبقالي وبفلا يبتا زي أبتا ناي إنيلين تغيروا سلازلو خاني كل سب بز حداش مصحف مسرت زلو حبريتا أخجبر على ومبر بتنايك أدم زنبرة كجبر يبولون همزي أب زبنة وبازز أمامس وبند عبلي نبر زبال نجرالو أب قدامي حتام زنبرة حستون حبريتان بقو مسرت حساب حجي جيجا حبريتا زتقامو سبات يرئ لهموني عاد خبت زترجم نمخنيات كأني نتنايك أدم زنبرة جيجا حبريتا نمقياري حنكاس زوريس فرسنيان يملسو خم زبهال كنملسو أي كألنان إتي أب حبرتسب أتي زلو جوجي حبريتا مالتي قالي يسوون شاف حيزو سلا زارب نقشتي فلتات حيزو سلا زمهر بزح زخونة أب حبرتسبات مدنجارات زلوو إنتي حبرتسب كأني فتسيمو خمزة يربح جير وزلو فتسيمو بزح جوجي حبريتا أب حبرتسب أتي سلا زلو نزاك على إتحتام أنت بإنجليزية أنت بتقرينيا أنبيبكم كابشافنا بشاف أنبيبكم مصدقكم زخيد وسانك توصدوا دعاء لكم منبر بز تبراري حبريتا كابناتي جمير كمالتيو بزنا حتصير انترفيو نحادة ساعتنا كل 9 تحستو وسانك توصنو صبا يكونن نايلومي ملالي مدبناون نتي أبتمت حف بعمقة بصفة قريبو زلو تحستو ناي دكتور نمنشك أنبيبكم علخو نولادكم زتقمكم من زسرحكم من وسانك توصدوي خالق مساء إتا كمي جيرنا نتي زينب ناب نبور نملسو اندينا خنزارب سانيحنا طب دحريات متزقاني مساء تخيل حتى خفت في اللي زي دلع كي قات أمخ خمي جيرنا نكالا خولي كي قات أمخلو كمي جيرنا نكالا خولو لك مساء تخيل نتا ناب نبور نملسو بقى تقداميتي تا إنيلين مس مقبو من دحوسكا تا إنيلين ندحرت هبو مالخا خونكا እተን ባክቴርያ ንላዕሊ ኣይድይቡን እዮም እቲ ናይ ሓንጎል መጉዳእቲ ዋላ እውን ምስ ኢኒሊን ምስ ናይ ባክቴርያ ምትሕሓዝ ዋላ ኣብዘይለወሉ ኩነታት እውን ናይ ሓንጎል መጉዳእቲ ኩሉ ግዜ የጋጥም ቆልዑ ይወድቁ ይበኺዩ ይሓዝኑ ትባት ይወስዱ ገለ ኸውን ኩሎም ዞም ነገራት እዚኣቶም ስትረስ ናይቲ ኣብቲ ስድራ ቤት ዝህሉ ስትረስ ምውላዶም ገለ ብዙሕ ምክንያታት ኣሎ ነቲ ሓንጎል ኩሉ ግዜ ዝጎድኦ ማለት እዩ ዋላ ካልኦት ዝተፈላለዩ ምክንያታት ነቲ ናይ ሓንጎል መጉዳእቲ ንምክልኻል ከዓ ኩሉ ግዜ ዘይተዓሳን ተወሰዱ ሕማቅ ኣይኮነን ስለዚ ከየጋጠመ ከሎ ክንወስድ ንኽእል ዶ እወ ከም ባክቴርያ ንኸይራብሑ እቲ ኢኒሊንክ ትወስዶ ትኽእል ኢኻ እቲ ሓንጎል ከይጉዳእ ዘይተዓሳ ክትቦም ትኽእል ኢኻ እቲ ዘይተዓሳ ጽቡቕ ንኽሰርሕ ከኣኒ እቲ ኦሊቭ ኦይል ክትቦም ትኽእል ኢኻ ስለዚ ኣብ ሓንጎሎም ረኽሲ ከይህሉ ቁስሊ ከይህሉ ከኣኒ ኣብ ገዛና እዞም ግናያት ዘይትታት ኩላቶም ኣወጊድካ ናብዞም ሓንቲ ካብዞም 4 ዝጠቐስክዎም ጥራሕ ትኣቱ ማለት እዩ ብኸምኡ ከኣኒ ኦቲዝም ይኹን ካልኦት ናይ ምምዝባል ዕብየታት ዘይብሉ ትውልዲ ክንፈጥር ንኽእል ኢና ማለት እዩ ሶ ሓደ ካብቲ ንነፍሰይ ኣዝየ ዕድለኛ ሰብ ዝገብራሲ ኣብ ምስ ዶክተር ነመንቸክ ጽግዕ ኢለ ነዛ እዚያ ፍልጥቲ ዝኾነት መጽሓፍ ተርጊመ ኣብ ሕብረተሰብና እዞም ተርእዮታት ዘይብሉ ትውልዲ ክንፈጥር እንድሕር ክኢልና ኣብዚ ንላዕሊ ዓቢ ነገር የለን ማለት እዩ ኣዝዩ ዓቢ ነገር ኢና ንዛረብ ዘለና እቲ ገና ዘይወለደ ዝወልድ ዘሎ ቆልዑ ዘለዎ ከኣኒ ብዕቱብ ነዞም ነገራት እዚኣቶም ርዩ ቅድሚ ክትባት ምውሳዶም ቆልዑ ንኣብነት እዚ ምውሃብ ብጣዕሚ ጽቡቕ እዩ ስለዚ ኣይ ቲንክ እታ ዝነበረት ሕቶ በዚኣ ክዓፅዋ ደስ ይብለኒ ኣይ ሆፕ ኣብርሄያ ክኾንካ
ብጣዕሚ ፅቡቅ መብርሂ ኸሂብካ ተስፋውና ምክንያቱ ኣነ ተስፋ ገብር ካልኣይ ክፋል ክንገብረሉ ምክንያቱ ኣገዳሲ ነጥብ ስለ ዝኾነ ብዙሕ I promise next week ክመፅእ እየ እንድሕር ይፍቂድኩም ለይ ማለት በቃ ካላት ኣነ እውን ደይግድን ከነፍቅደልካ ክክል ኣለና ምክንያቱ ሲ ገለ ሕቶታት ኣለዉ ብዙሕ ደይተሓተተ ሕቶ ከምቲ ክትገልፆ ፀናሕካ እቲ ናቱ ፕሮቶኮል እንታይ ክትከም ከመይ ክገብሮ ክትክእል ኣለካ ዝያዳ ምብርህማት ናብ ክትበ ካልእ ሕቶታት ክህሉ ስለ ዝኽእል ካብ ተዓዘብቲ ዋላ እውን ኣብ ስታት ትገላልፃ ክትገልፆ ፀናሕካ ምናልባት ኣብ ዝመፅሉ ሰሙን ካልኣይ ክፋል ክንገብረሉ በዚ ኣጋጣሚ ተዓዘብቲ ቃል ንኣትወሎም ቅድሚኡ ግን ሓንቲ ወይ ኣብቲ መጀመርታ ገሊሉ ነይረ ነዚ መፅሓፍቲ ንስኻ ዝሓትም ናብ ቋንቋ ትግርኛ ትርጉም ከ ዘለካ ኣበይ ክረኽቦ ይኽእሉ ተዓዘብቲ ምናልባት መብርህ ሃበ ቅድሚ ማለት እዩ ሓራይ ሓደ ንዝኾነ ይኹን ሓበሬታ ብዛዕባ እዚ መፅሓፍ ይኹን ኣበይ ክትገዝእዎ ከም ትኽእሉ ከምኡውን ኣብቲ ኮርሳት ክትምዝገቡ ትደልዩ ብዝኾነ ክትረኽቡና ንትደልዩ 0044 79 58 61 53 ዒስራ ብዋትስኣፕ መልእኽቲ ክትገድፍሉና ትኽእሉ ኢኹም ሓደ ካልኣይ ከዓኒ እዛ መፅሓፍ እዚኣ ክትገዝእዋ እንድሕር ደሊኹም ኣብ ኩላተን መፅሓፍቲ ዝሸጣ ናይ ኤርትራውያን ዌብሳይታት ከም ሰማያት .com ዮናታን .se ኣስማራ ቡክስቶር .com ካልኦት እውን ብዙሓት ዌብሳይታት ኣለዋ ነዚ መፅሓፍ ዝሸጥኦ ድሓር እውን ኣብ ዩቲብ ምስ ተዘርግሐት እዛ ቪድዮ ኣብ ታሕቲ ክንገድፎ ንኽእል ኢና ብዝርዝር ናይ ኩላተን ተን ዌብሳይታት ዝሸጥኦ ማለት እዩ ብተወሳኺ እውን ክቡራት ኣሕዋት ፈተውቲ ፈለጥቲ ኣዕሩኽ ኣብ ዝተፈላለየ ሃገራት በብውልቆም ብኢዶም 10 መፅሓፍ 20 መፅሓፍ ገለ ዘለዎም ዝሸጡ ዝተፈላለየ ቦታታት ከተማታት እውን ኣለው ስለዚ እቲ ዝበለፀን ዝሓፀረን መንገዲ ብዌብሳይት እንድሕር ኣዚዝኩሞ ኣብነት ሰማያት .com ዋላ እኳ ኣብ ኣሜሪካ እንተሃለው ኣብ ኤውሮጳን ኣብ ኣሜሪካን እዮም ዝዝርግሑ ዮናታን .se ካልኦት ሄቨን ቡክስ ኩላቶም ማለት እዩ ባና ቡክስ ኩላቶም ኣብ ኤውሮጳን ኣብ ኣሜሪካን እዮም ዝዝርግሑ ንሳቶም እውን ስለዚ ዋላ እኳ ኣብ ሓደ ሃገር ቋሚ ድራሽኦም እንተሃለወ ኣብነት ካብ ሆላንድ ክኾኑ ይኽእሉ ካብ ዴንማርክ ክኾኑ ይኽእሉ whatever ኣብ ዝኾነ ሃገር ክኾኑ ይኽእሉ እዮም ግን ኣብ ዝኾነ ቦታ ክሰዱ ስለ ዝኽእሉ እዞም ኩለን ዌብሳይታት ስለ ዘለዋ ኣብአን እንድሕር ከድኩም ኣብአን ክትረኽቧ ትኽእሉ ኢኹም እታ መፅሓፍ ማለት እዩ የቀኒና ደስ እንዳበለና ከይፀገምና ኢና ንዓፆ ዘለና ግን እንታይ ማለት ጥዕማ ይውዳእኒ ኣብ ዝመፅእ ዘሎ ክንራኸብ ምስ ክቡራት ተዓዘብቲ ከምኡውን በዚ ዝሃብካና ፅቡቕ ንፁር ሓበሬታ ብጣዕሚ ኢና ነመስግነካ ብሽመይን ብሽም ማህፀን ብሽም ተዓዘብቲ ኣብ ዝመፅእ ዘሎ ካልኣይ ክፋል ይረኽበና ከምኡውን ክቡራት ተዓዘብቲ ነዚ መደብ ኣገዳሲ ዝኾነ መደብ ጥዑም ሓበሬታ ዝረኸብኩሞ ከመስግነኩም ይደሊ ነዚ ኮፍ ኢልኩም ምፅባይኩም ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ይረኽበና ሰላም ቅነ ሰላም ቅነ ኣዝየ መስግን ብሰላም ይረኽበና